میگفتند در محبت اصیل هیچگاه دروغ و فریب جای ندارد. اما از چه باشد که من در این عشق پرنبرد خود سراپا دروغ شنیدم و فریب خوردم. ترانه بخشیده می شود از نام عزیزه، بخشیده به دوست پسرش بابا جان. میگویند برای خوشبختی دیگران مجبوری که یک قدم به قفا گذاری. پس من یک قدم به قفا میگذارم تا او خوشبخت باشد. همین گونه حرف دل خود را شروع کرد عزیزه. من با بابا جان نوجوانی شناس شدم، دوست داشتم و باور کردم. اما صد افسوس که آنچه که من تصور میکردم و در دنیای کوچک خودم ساخته بودم همش دروغ بود و برباد رفت. میگوید عزیزه. او در یک مناسبت سراپا دروغم گفت و وعده های پوچ و خالیم داد. من بعدی که اویله دار شدم به خاطر محبت نسبت به او از بحر اویله، از بحر خودم، از خانواده، از همه چی گذشتم. اما متاسفم که این گذشته هایم را قدر نکرد. من او را درک میکنم. شاید برای از دست ندادن من دروغ گفت و اویله دار بودنش را پنهان کرد تا مرا از دست ندهد. اما وقتی که دوست داری هیچ وقت نباید دروغ را جای کنی و به احساس و به قلب و وجود و زندگی یک نفر بازی کنی. این از روی مردی و عشقش نبود. اما بگذار. در اول دروغم گفت که اویله دار نیستم. بعدی که فهمیدم بازم دروغم گفت که جدا شدم. بعدی که اینش هم معلوم شد گفت با تو خانه دار می شوم. اما یکان گفتش رو نکرد. ولی من اینقدر پس نیستم که وارد زندگی یک نفر شده خوشبختیش را به هم بزنم. من برای این زاده نشدم. با وجود آنی که به خاطر او از بحر زندگیم گذشتم، اما من نمیخواهم او از بحر زندگیش گذرد. مادامی که او مرا سراپا دروغ گفت، بگذار لذت تلخی دروغ را در دوری و نبود من بچشد. شاید آن وقت درک کنه که نباید دروغم میکرد. بابا جان، من امروز آخرین حرفهایم را برایت میگویم، چون به نزدیکی سفر دارم، به جایی که دیگر هیچگاه پیدایم نمی کنی، دیگر هیچگاه خبری از من نمی شنوی. من برای خوشبختی تو خود را دور می کنم تا وارد زندگی تو و همسرت نشوم. من مجبورم به این ترک کردنت. مجبورم. ای کاش از اول همش خوب می شد تا آخرش این گونه انجام نمی افت. من خسته شدم از فکرهای بیهوده و دروغ شنیدن هایم. خسته شدم. همه گذشته ما یک خاطره شده. همه خوبی ها و بدی در گذشته ماندن. شاید صمیم دوستم نداشتی که مناسبتمون این گونه انجام یافت. من از تو این چیز رو انتظار نداشتم. 10 باره ها امکانیت دادم، اما باز هم همش مثل قبل تکرار شد. مناسبت من و تو با دروغ آغاز یافت و با افشای حقیقت ها و با سردی انجام یافت.
ман бо вуҷуди духтар буданам ҳеҷ гоҳ намехостам ки дурӯғат бигӯям. ҳеҷ гоҳ намехостам ки фиребат бикунам. ман барои ту аз ҳама чӣ даст кашидам. аммо ту ба ивази ҳамаи ин чӣ кардӣ? чӣ кардӣ ки ман ба хотираш имрӯз чашм пӯшаму сабр кунам? чӣ? фақат ҳаминашро медонам ки маҷбурам то аз зиндагият биравам. барои хушбахтии ту, барои хароб нашудани зиндагии ту, барои лабханду шодии туву барои дигар дурӯғ нашунидану ба умед нашудани худам, барои хуб шудани муносибати туву ҳолати худам мехоҳам биравам. аз зиндагият, аз атрофу муҳитат, аз ҷойҳое ки хотира шуданд мехоҳам биравам. хуш бимон бо оне ки канорат дорияш. ту хушбахте ки канорат якеро дорӣ. аммо ман чӣ? ман онеро доштам ки ҳеҷ гоҳ ба гуфтаҳояш накард. ҳеҷ гоҳ самимиву воқеӣ дӯстам надошт. ҳеҷ гоҳ барои бо ман мондан талош накард. ман он манзарае ки ҳарду дар дохилаш будемро ин гуна мебинам ки саропо дурӯғ буд. он ҷо ишқе набуд ба ҷуз ҳавасе. чӯ дар як ишқ ҳеҷ гоҳ дурӯғе ҷой надорад. ҳамашро ту барбод додӣ ва ман мехоҳам хубаш кунам. аммо дар ҳоле хуб мешавад ки ман набошам. пас ин охирон ҳарфҳоям бароят мешавад. бигзор ҳам хотира бошанд ва ҳам ҳарфҳое ки тавонанд туро хушбахт кунанд. ман вориди зиндагият шуданӣ нестам. пас хуш бимон ва умедворам ки дигар маро ҳаргиз нахоҳӣ дид. бо эҳтироми беандоза, азиза.